Donc, salam alaikum marra thaniya. Normalement, maintenant, je vais commencer la séance avec le nombre qui est présent. En effet, vous êtes uniquement 4 personnes qui sont avec moi. Donc, si vous avez des questions, on peut commencer par vos questions. إذا كان عندكم أسئلة نبدأ بالأسئلة نتاعكم على الشيء اللي خدمناه المرة اللي فاتت. Si vous n'avez pas de questions, je vais directement passer à présenter aujourd'hui la notion de l'héritage simple ou bien le concept de l'héritage simple. Et comme j'ai déjà expliqué, Inch'Allah, إذا كفينا الوقت, on va présenter, ou là, on va passer à étudier, ou bien à discuter la série d'exercices que j'ai partagé avec vous hier, dans votre groupe, qui contient bien sûr des questions de cours avec des questions d'exercices ou bien des exercices. Donc, parce que la fois passée, كاين ou كاينين طلبة قالوا لي باللي ils ont besoin de savoir comment on va avoir des examens, ou bien la structure de l'examen, elle est comment faite. Donc, l'objectif surtout, c'est de voir كيف يجي يجيو الأسئلة, si vous voulez, في الامتحان. Donc, si vous n'avez pas de questions, on va commencer. Donc, vous êtes maintenant presque 8 étudiants. ثمانية طلبة حاضرين. Donc, la fois passée, normalement, nous étions arrêtés sur la notion de l'héritage simple. Elle m'a fait la notion d'héritage maintenant, elle est claire. Maintenant, c'est une relation, ou bien c'est un mécanisme qui permet de d'hériter, ou bien d'avoir, ou bien d'acquérir les attributs et les méthodes d'une classe qui s'appelle la classe mère vers une nouvelle classe qu'on va appeler la classe fée. Ça veut dire que c'est une relation entre deux classes ou bien entre plusieurs classes. Et cette relation, elle permet à une classe qu'on appelle la classe fée d'hériter les attributs et les méthodes d'une classe qui est la classe mère. Ça veut dire sans qu'elle soit obligée de les redéclarer. Ça veut dire qu'on ne va pas redéclarer. Mais on va le code de les attributs. Mais on va le code de les méthodes de la classe mère. Directement, on va les hériter. Donc, la fois passée, on a parlé de deux types d'héritage. Il y a l'héritage simple et il y a l'héritage multiple. L'héritage simple, c'est la classe mère ou bien la classe fée, عندها une seule classe mère. C'est que vous pouvez avoir plusieurs classes mères. Eh bien, je vais utiliser de nouveau mon marqueur. Voilà. Ça veut dire que, admettre. Donc, ça veut dire que vous avez une classe que je vais appeler, oui, admettre. Donc, vous avez une classe qu'on va appeler par exemple la classe F, qui est la classe A. Voilà, admettre. Je répète, pourquoi en général ندير هذا التمثيل بالصور ou bien هذا التمثيل البياني qu'on appelle représentation graphique ou bien modélisation graphique, وعلاش la classe نرسموها مستطيل ou مربع. هذا التمثيل ليس عبثي, يعني سوني با دو نيمبورت كوا, مي بليطو هذا التمثيل رايحين نزيدو نقراوه ان شاء الله في لا موديليزاسيون دون لا بروغراماسيون اورينتي اوبجي او بيان لا موديليزاسيون اورينتي اوبجي, يعني التمثيل نتاع لا بروغراماسيون اورينتي اوبجي. في التمثيل البياني نتاع لي كلاس, لا كلاس نرسموها على شكل مستطيل او على شكل مربع. اذا نعاودو نرجعو للخدمه نتاعنا حنا. دونك دون ليغيتاج سامبل سافو دير كو لا كلاس في واللي هي لا كلاس ا irrite l'héritage armazenelo bsehm kima hakda une seule classe mère. عندنا une seule classe mère qui est par exemple la classe B. Ça veut dire que je ne peux pas avoir plusieurs classes mères. Ma yqdarch yaoudou عندي bzaf les classes mères. Je peux avoir uniquement une seule classe mère. Je répète que la classe B wach rayhin ykounou عندها, rayhin ykounou عندها les attributs ntawaha, voilà, rayhin ykounou عندها les méthodes ntawaha. Et le plus important, c'est quoi? C'est que هذوما les attributs راحين يكونوا عندهم دي فيزيبيليتي, ممكن يكونوا public, ممكن يكونوا private. Les méthodes aussi راحين يكونوا عندهم لي فيزيبيليتي نتاعهم, ممكن يكونوا private, ممكن يكونوا public. OK, maintenant par héritage واش يصرى انه les attributs admettre tout conversation أستاذ حط لنا تسجيل الحصة اللي فاتت في اليوتيوب. داكور هاجر بن إبراهيم, وي جو سي المشكل نتاعي وعلاش ما حطيتش التسجيل. للأسف الشديد التسجيل بعد ما سجلته من الحصة
خرج خايب لدرجة ما تصوريهاش. الصوت ماهوش خلاص مليح، مانيش عارف واش السبب. apparemment عندي ان بروبليم في لو ميكرو نتاعي، باسكو لما نعود نسجل ساعات في الحصه تخرج لي ملاحظه باللي عندي ان بروبليم دو ريسورس. apparemment لا شالور اوسي دو مون ميكرو بروسيسور، دو مون ميكرو بروسيسور تطلع بزاف، على ذيك خرج التسجيل خايب. ولكن راح نعاود نسجلها وحدي ونعاود نحطها لكم ان شاء الله. الحصه نتاع اليوم يخرج التسجيل مليح، باسكو سانسيرمون الامر متعب جدا ان نديروا الحصه في الزوم وبعدين نعاود ندير التسجيل وحدي. سي فريمون فاتيغون بور ما، باسكو وكاني نقضي الحصه دو فوا ولا تروا فوا. المره اللي فاتت بعد ما درت معاكم الحصه التسجيل خرج ماهوش مليح، عاود درت وحدي التسجيل زاد خرج التسجيل ماهوش مليح، صافي دير عندي ان بروبليم في الصوت في التسجيل. رايح نزيد نحاول اليوم ان شاء الله، واذا كان خرج لي التسجيل مليح جو في لو ميتر في اليوتيوب. او ميم طون هاو عندكم ليكسبوزي، زيدوا تبعوا ليكسبوزي. اون اتوندون كو فوزوري بيان سور فوتر فيديو انريجستري. دونك نورمالمون جي اكسبتي توت لي دوموند. مينتونون جو روفيان ا سا. دونك dans l'héritage simple, comme j'ai déjà expliqué, ça veut dire que vous avez une classe phi qui est la classe A, elle peut hériter d'une seule classe mère qui est la classe B. Elle va hériter quoi? Elle va hériter les attributs et elle va hériter toutes les méthodes de cette classe B. Mais ce n'est pas uniquement ça. Elle va hériter aussi les visibilités. Elle va hériter les visibilités. Ça veut dire quoi un héritage de visibilité? Ça veut dire, supposons que vous avez X et C, et que vous avez la méthode M et C, on va hériter X, X c'est un attribut de A, la méthode M une méthode de A, mais ce n'est pas uniquement ça. Supposons que X il est public, et ben, il sera public et C. Supposons qu'il est private, il sera private et c'est. Même chose pour la méthode R. Ça veut dire que ce genre d'héritage qu'on a, c'est un héritage qui permet d'hériter tous les attributs, toutes les méthodes avec leur visibilité. J'insiste beaucoup sur ce point-là. Avec leur visibilité, Yajma'a. Voilà, ouais, j'insiste sur ça parce qu'il est possible de modifier cette visibilité. Il est possible de modifier cette visibilité. Comment je peux modifier cette visibilité? On va voir. Rahin, je vous l'aime, Inch'Allah, belli, un attribut X, mumkin ykon fi la classe B, public, bessah, ana ki na'mel le héritage, ma y'oudj public, fi la classe A. Une méthode M, mumkin tkoun hnaya public, mais ana ki ndel la héritage, ma tarjaj public. Ça veut dire quoi? Qu'on va voir, belli, l'héritage, il peut modifier la visibilité des attributs et des méthodes dans la classe B. هذا الشيء كيفاش يندار؟ يندار افيك لي موديفيكاتور ديريتاج. المره اللي فاتت يا جماعه حكينا على زوج حوايج، حكينا على لي موديفيكاتور ديريتاج وحكينا على لي موديفيكاتور دي فيزيبيليتي. لو موديفيكاتور ديريتاج اللي شفناه لحد الان هو بابليك. واش معناته لو موديفيكاتور ديريتاج؟ تذكروا معي باللي المره اللي فاتت واش قلنا؟ قلنا باللي جو بو لو فوار ميم دون لو سلايد بريسيدون، مش مشكله نورمالمون كاين. اتوندي voilà, vous voyez ici, mais هنا رانا نحكوا على l'héritage multiple, mais ce n'est pas un problème. Voilà, ça veut dire que vous avez la classe A qui hérite la classe B et qui hérite la classe C. Mais هذا c'est le cas de l'héritage multiple. بعد نرجعوا له. مي حنا واش يهمنا فقط؟ يهمنا le modificateur public. هذا هو اللي نسميه le modificateur d'héritage. لما نخدم le modificateur d'héritage public, je vais hériter toutes les visibilités كيما راه ما يتبدلوش. نعاود نرجع اذا لهنا. Ça veut dire que lorsque vous avez la classe mère, B, ou faire des attributs, ou faire des méthodes avec leur visibilité, lorsque vous dire un héritage A, A hérite la classe B avec le modificateur de visibilité public, voilà. On va hériter tous les attributs de B, on va hériter toutes les méthodes de B, et on va hériter leur visibilité. Maintenant, si il y a des attributs publics,
يبقى public. إذا كانوا private يبقى private. وإذا كانوا دي ميثود public يبقى public. وإذا كانوا دي ميثود private يبقى private. السؤال اسكو إلا هذا هو الموديفيكاتور اللي يقدر يكون عندي هنا؟ نو. كما عندنا في la visibility شفنا كاين الموديفيكاتور public والموديفيكاتور private اللي نقدر نحطوهم قبل les attributes قبل لي ميثود باش نبدلوا la visibility نتاعهم. نفس الشيء يحدث pour les modificateurs d'héritage. Ça veut dire lorsqu'une classe A hérite la classe B, elle peut avoir un modificateur d'héritage. Et dès qu'on donne le modificateur d'héritage public, les attributs de la classe B et les méthodes de la classe B seront héritées avec leur visibilité. Mais ils ne changent pas les visibilités. J'espère que c'est clair. Et dès qu'il y a quelqu'un qui a un mot ici, il peut y aller, il active le microphone et il peut poser la question. On peut la réexpliquer. ولكن مع مرور لي سلايد برك نجي ونفوتوا لي سلايد هذوما بوزالي voir que c'est pas vraiment difficile. عاد نشوفوها avec des exemples. ارجو ان الصوره لحد الان واضحه والصوت واضح وارجو ان مفهوم الشيء اللي رانا نقولوا فيه. دونك on va voir maintenant un exemple soi-disant concret. Supposons maintenant que vous avez la classe B comme ça, هاي la classe B interne يا جماعة. Ça c'est un exemple concret. Maintenant c'est un exemple complet dans le langage C++ de l'héritage simple. Vous avez ici la classe B. Cette classe B, elle dispose d'un attribut X, d'un constructeur, d'un destructeur. Et ici vous avez un setter qui permet de modifier la valeur de X. Et ici vous avez un getter qui permet de consulter la valeur de X. Et si vous avez l'implémentation du constructeur, فيها إلا objet B créé. Et si vous avez l'implémentation du destructeur, فيها objet B détruit. Et si vous avez this flash X reçoit X qui veut dire mettre ce X là, qui est le paramètre dans le X là, qui est l'attribut. Et enfin, vous avez un return X dans l'opération de consultation ou bien le getter. D'accord. Maintenant, qu'est-ce qu'on va faire? On va tout simplement hériter la classe B comme on a déjà examiné dans la science de la fois passée. Donc vous avez la classe A, elle hérite de la classe B. La classe A, elle ajoute un nouveau attribut Y. La classe A, elle a un constructeur, un destructeur et un setter pour l'attribut Y et un getter pour l'attribut Y. Ensuite, il y a ici par exemple une implémentation du constructeur, une implémentation du destructeur, une implémentation du setter, une implémentation du getter. الان اول حاجه لازمتنا نفهموها حاليا وهو التالي باللي اكس هذا واللي هو سيت ان اتريبيو دو لا كلاس بي راهو رجع اوتوماتيكمون ثبتوا رواحكم راهو رجع اوتوماتيكمون ان اتريبيو دو لا كلاس بي داكور راهو رجع ان اتريبي دو لا كلاس بي. جيسبر كو سي كلير. رجع ان اتريبي دو لا كلاس بي. مينتونون بي كي اون ميثود دو لا كلاس بي راهي رجعت اون ميثود دو لا كلاس ا. ديستريكتور رجع في ال ا. سيت اكس اي جيت اكس رجعوا اوسي دي ميثود في ال ا. سا سي لا بروميير دي شوز. Et on a hérité les visibilités. Ça veut dire quoi? Normalement, هذا l'attribut qui est défini dans B, qui est privé dans B, s'il est accessible dans A, il sera privé. B, destructeur B, setX, getX, qui sont publics dans la classe B, seront accessibles dans la classe A et seront aussi publics dans la classe A. J'espère que c'est clair jusqu'à maintenant. دونك ارجو ان الفكره واضحه لحد الان. السؤال دركا هل اكس هذا الي اكسيسيبل في ال ا؟ هذا سؤال اخر. هل بي الي اكسيسيبل في لا كلاس ا؟ هل سيت اكس الي اكسيسيبل في لا كلاس ا؟ هل جيت اكس الي اكسيسيبل في لا كلاس ا؟ هنا نرجعوا لا فيزيبيليتي اللي حكينا عليها من قبل. تفكروا معايا باللي احنا واش قلنا من قبل باللي لما تعود عندنا اون كلاس هنا كاينه اون كلاس وهنا كاينه اون كلاس وهاد لا كلاس فيها دي زاتريبي بريفي برايفت
إذن وش قلنا؟ قلنا باللي les attributes private معروفين إلا في la class وين راهم ديكلارين. بينما les attributes public واللي ميثود public معروفين partout. ماذا يعني هذا؟ إنه l'attribute X هذا واللي كاين في la class mère normalement il sera hérité في la class fille. Oui, il est hérité, mais il sera inaccessible. Il sera inaccessible. Ou علاش il est inaccessible? Parce qu'il est private dans la classe mère. J'espère que c'est clair. L'attribut X, même s'il est hérité, c'est le mécanisme d'héritage entre la classe A et la classe B, il est inaccessible dans la classe A. Pourquoi il est inaccessible dans la classe A? Parce qu'il est déclaré private dans la classe B. Magnéto, lorsque vous avez un attribut private dans une classe, il est inaccessible dans les autres classes. Même dans les classes phi, même dans les classes phi de cette classe, cet attribut reste inaccessible. Lorsque par exemple pour les publics, la méthode setX ou la méthode getX, elles sont publiques. Puisque elles sont publiques, elles sont accessibles partout. Ou bien la classe A, elle hérite la classe B, ça veut dire que la classe A va hériter setX, va hériter getX, et elle va aussi hériter leur accès. Wabitelli, 7x ou getx seront accessibles dans la classe A. Pourquoi? Parce qu'ils sont publics. Ils sont publics. On va hériter la visibilité publique. Magnéto, 7x ou getx, ils sont la classe A, حتى هما public. Et en plus de ça, ils seront accessibles. Et on va examiner ça maintenant avec un exemple dans le programme main. أرجو أن الفكرة هذه واضحة اللي قاعد نشرح فيها ممكن فيها شوية غموض برسك ذرك من قبل عندنا إلا حكاية لا فيزيبيليتي ذرك عندنا حكاية الريطاج من قبل كي تعود عندنا لا كلاس بي ولا كلاس أ الحوايج اللي راهم بريفي في البي ماهمش أكسيسيبل في الأ مفروغ منه الحوايج اللي راهم بابليك في البي أكسيسيبل في الأ مفروغ منه لما يعود عندنا الريطاج تعود كاينة حاجة أخرى واللي هي أولا إكس بي سيمبول بي سيت اكس جيت اكس كامل راهم دي زاتريبي اي دي ميثود في الأ بار إريطاج من بعد يجي مشكل تاع لا فيزيبيليتي بويسكو اكس إلي برايفت في لا كلاس بي يعود إنكسيسيبل في لا كلاس أ ميم راهو أتريبي تاع أ بار إريطاج مي إلي إنكسيسيبل ما نقدرش نشوفوه في الأ بار كونتر سيت اكس إي جيت اكس سيرون hérité et seront aussi publics. Maintenant, ils sont accessibles dans la classe A. Which maintenant, l'accessibilité, un exemple pour le programme principal. On va passer maintenant au programme principal. J'espère que vous êtes tous les deux. Ou les gens qui ont des questions, زاد حتى كي درنا بابليك بي ما تبدلش لا فيزيبيليتي تاع اكس بالضبط يعطيك الصح هذا هو السؤال اللي كنت نستنى تطرحوه لي لو كان ما سالتيش انا نساله لكم ونعاود نجاوب عليه طيب بيان سيتي اون كيستيون تريز امبورطونت اوكي اتوندي نعاود نطلع في السلايد برك شوفي بنتي لا كيستيون تاعك هي تريز امبورطونت اي سي لا كيستيون كلي نتاع لا فيزيبيليتي والريطاج Le modificateur public, هذا, il ne modifie pas les visibilités des attributs et des méthodes de la classe B, il les garde kima arahm. هذا ماذا يعني؟ باللي هذا الX واللي كان private هنا يبقى private في la classe A. باللي هذو مالي ميثود واللي كانوا public هنا يبقوا public هنا. معناته il ne modifie pas la visibilité. أما حكاية l'accessibility فحكاية l'accessibility هذيك ولا لا ça veut dire est-ce que A يقدر يكسيدي l'X ولا يقدر يكسيدي l'setX ولا يقدر يكسيدي l'getX هذه وش يحددها يحدوها لvisibility اللي راهم ديفينيين هنا Donc, on va vous montrer avec on va tracer ici. Chauffez. Supposons que vous avez ici la classe B. هاي la classe B. وعندنا هنايا la classe A. عندنا هنايا un attribut X وعندنا هنايا une méthode M. Supposons هذا il est private ندير PR وهذا il est public. Comme ça. Chauffez.
Supposons ما كان حتى علاقة بين la classe A ou la classe B. إذن X il est privé هنا و M il est public هنا. هذا وش معناته؟ معناته هنا نقدر ندير un objet. شوفي معايا نقدر نديكلاري un objet B petit B. هذا هو الأوبجي نتاعي. نقدر ندير B.M تفوت. على واه تفوت؟ لأنه M il est public. D'accord. Parce que M il est public. لو كان انا ندير هنا B.X ما تفوتش. علاه؟ لأنه X il est private. هذا لأنه توجد لا توجد علاقة بين الـ A والـ B أصلا. D'accord. نروح انا نمشي معاك أكثر من هكذا. Supposons انا هنايا واش ندير؟ ندير هكذا M وحدها M برك. درت M وحدها. Est-ce que ça va marcher ولا لا؟ Ça ne va pas marcher. لأنه هنا عاد مشكل آخر. لأنه M ماهيش لا ميثود نتاع A أصلا. D'accord. متفاهمين؟ يسمى هنا ماهيش حكاية public و private. لا، هنا حكاية Est-ce que M راهي لا ميثود نتاع A ولا لا؟ لا. M راهي لا ميثود نتاع B. Donc toujours vous devez avoir un objet هنا B. تفاهمنا ولا لا؟ هنا ما كان حتى علاقة بين الـ A والـ B. ما كانش علاقة بين الـ A والـ B. D'accord. دركا سيبوزون تتبدل الوضعية. واش عاد؟ عاد A سي اون كلاس في دو بي. نزيد الفلاش هذا. ماذا ينتج لنا؟ روحي نبداو بالوحدة. سيبوزون انا ندير ان بوتي توب جي بي دو بي في لا كلاس A وندير بي بوان اكس. اسكو هذا سي اكسيسيبل؟ نو. وعلاه؟ باسكو اكس الي برايفت. Puisque X il est private avec héritage, ou sans héritage, ça ne change rien. Il est private. Attention, ranim d'air, belli c'est un héritage avec le modificateur public. Eh ben, B.X, tabqa nafs l'hikaya. Wa ka'annou ma bayna tamch alaqa, ça ne marche pas. B.M, est-ce que ça va marcher B.M ou là? Bah oui. مادام مشات قبل لا تكون بيناتهم علاقة، إبا عاد تمشي وما بيناتهمش علاقة، سامارش. نروحو دركا لو كان ندير إم وحدو، إسكو راح يدلي نفس اللور اللي دارها لي من قبل؟ نو. وعلاه؟ باسكو إم هذا، مانتونو، سي اون ميثود دو لا كلاس أ. وعلاه سي اون ميثود دو لا كلاس أ؟ سي بار لو ميكانيزم ديريطاج. لو ميكانيزم ديريطاج، عادة لا ميثود إم معروفة في الأ. نزيد نافونسي دركا. مادام ام عادت معروفة، اسكو الاكس كيما هكذا نقدر نديرو ديريكتومون في لا كلاس ا ولا لا؟ اون افي نو جو نو بو با. وعلاه جو نو بو با؟ بورتون سي ان اتريبي. وعلاه جو نو بو با؟ باسكو لو اكس الي ديكلاري بريفي دون لا كلاس مير. سا في دير كو لاتريبي ولا لا ميثود كي بريفي دون لا كلاس مير ما تعودش اكسيسيبل ني افيك ان اوبجي. هذه من قبل وما كانش اكسيسيبل ني سانز اوبجي. معناته الاكس هنا يزيد يدلي نفس المشكله باللي الاكس هذا الي برايفت، راهو برايفت في لا كلاس مير، ما عندكش لاكسي ليه. اسكو الصوره واضحه لحد الان؟ جيسبير كو سي كلير. نزيد نروح معاك اكثر، نروح نافونسي معاك اكثر. شوفي معايا مليح دركا واش عاد عندنا. باردون جو دوا برك اكسبتي، عندي هنايا دوز ايتيديون كي دوموند لاكسي. اوكي سامي طويل اي je ne sais pas qui avec. Donc OK. راني مازال في ليكزامبل نتاعك و جو ريبيت لا كيستيون تاعك، سي لا كيستيون لا بلوز امبورطونت. جيسبر الناس كامل دونك مركزه معايا باسكو سو سون دي شوز تري كومبليكي لازمتنا نفهموه من البدايه. شوفي بنتي، قلنا ام هاد لا ميثود ام عادت كاينه في لا كلاس ا، نقدر ناكسيدي لها افيك ان اوبجي دو لا كلاس بي كيما قبل سون ريلاسيون، ولا ديريكتومون باسكو سي اون ميثود دو لا كلاس ا بار اريباج. دونك سيبوزون، شوفي معايا بنتي، سيبوزون عندنا ان كلاس سي ما بيناتها حتى علاقه مع ال ا ولا مع البي، ما بيناتهمش علاقه. اذا نقدر انا نديكلاري ان اوبجي بي ان بوتي بي اي سي اي جو في كوم سا بي بوان ام. اما حكايه الاكس فهو برايفت، معناته الي انكسيسيبل، خلينا منه. اوكي اي كوم سا واش عاد عندي دركا؟ عاد عندي ام الي بابليك الي اكسيسيبل سور لوبجي بي. هذه معروفه قريناها من قبل في لا كومبوزيسيون وفي لا رولاسيون دو بلوتو لا فيزيبيليتي دي ميثود دي زاتريبي. مي سيبوزون دركا واش نروح ندير؟ نروح ندير انا كيما هكذا ا بوان بوتي تا
عاد عندي ان اوبجي دو لا كلاس ا اسكو نقدر ندير ا بوان ام ولا لا هذا سؤال ليك جاوبيني انت اسكو جو بو او نو لا ما نقدرش لماذا لان ما عندهمش بيناتهم علاقه لا يا بنتي نقدروا وعلاش لانه ام رجع ان ميثود نتاع لا كلاس ا بار اريطاج وحاجه اكثر من هكذا لانه ام اللي تي بابليك في لا كلاس بي وبما انه درنا لو موديفيكاتور ديريطاج بابليك دونك لو ام واللي كان بابليك في لا كلاس بي يبقى بابليك في لا كلاس ا ويعود اكسيسيبل في لي زوتر كلاس كيما لا كلاس سي على لي زوبجي بيتيطا دو لا كلاس ا اسكو سي كلير او نو معناته هذه هي الحكايه اللي كنا نقولوا ليريطاج des attributs et des méthodes et l'héritage de leur visibilité. معناتو الحوايج اللي يعادو هنايا accessible في الأ واش من الحوايج اللي يعادو accessible في الأ لو اكس ما عادش accessible اصلا في الأ وبالتالي اللي توجور inaccessible في الأ وفي السي لو ام عاد accessible في الأ مما هوش برك سير دي زوبجي دو بي كما B.M هنا ولا B.M هنا لا عاد une méthode نتاع لا كلاس ا بار هيريتاج avec une visibility public qui est héritée من لا كلاس مير اذا لو ام الي اكسيسيبل سور لي زوبجي دو لا كلاس ا كما عندنا هنا في لا كلاس سي جيسبر كو سي كلير واضح درك Oui, merci. Ah, très bien. Je reviens maintenant à l'exemple que nous avons fait, ou à l'exemple de la page 20. Donc, maintenant, supposons qu'on va créer un petit objet A. Voilà, l'objet A, il est créé. Ensuite, j'exécute A.7x5, ya jama'a, A.7x, 7x, mais une méthode de la classe A. D'accord? Ah, n'aud narja. Ah, chauffe la classe A, la classe A. ما فيهاش لا ميثود 7x فيها لا ميثود 7y get y اذا لا ميثود 7x الي اريتي من لا كلاس بي اوكي نفس الحكايه اللي كنا نشوفوا فيها هنا يا بنتي شوفي في لا كلاس سي واش قلنا نقدروا نديروا ان بيتيطا من لا كلاس ا وندير ا.m و ام سي تي ميثود منين جاتنا من لا كلاس مير انا نفس الحكايه انا خرجنا من لا كلاس ا وين رانا في المين وكانه لا كلاس سي واش درنا اون ا كريي ان اوبجي ا بيتيطا ها هو بيتيطا اي اون ا ابلي لا ميثود 7x ها هي لا ميثود ام لا ميثود 7x ولا لا ميثود ام نو سون با دي ميثود ديفيني دون لا كلاس ا مي سو سون دي ميثود ديفيني دون سا كلاس مير داكور وبعدين اون ا في كوا اون ا في ا.7y هذه هي سي تي ميثود كي بيان سور ديفيني دون لا كلاس ا ومن بعد واش نحاولوا نديروا لا فيشاج سويفون افيشي لا فالور دو y واللي هي ان اتريبي نتاع لا كلاس ا وافيشي لا فالور دو x واللي هو ان اتريبي دو لا كلاس مير اريتي دون لا كلاس في اي دون سو كا لوبجي بوتيطا نحاولوا نافيشيو لا فالور تاعو x واللي ورثها ونحاولوا لا فالور نافيشيو لا فالور تاع y واللي ورثها maintenant la méthode set x elle est accessible parce que elle est public dans la classe b la méthode get x elle est accessible parce que elle est public dans la méthode b plutôt dans la classe b et on l'a hérité avec le modificateur d'héritage public الذي يحافظ على l'même visibilité OK public ya jamaa le modificateur d'héritage راهو ما يرجعناش لي زاتريبي ولي ميثود public ما يرجعهمش public راهو يحافظ على ليميم فيزيبيليتي معناته الحاجه اللي كانت public في لا كلاس بي تبقى public الحاجه اللي كانت private تبقى private داكور جيسبر كو سي كلير اتوندي جي اون كيستيون في لي كونفرساسيون TDSE, TDPOO, استاذ مون كنت حط لنا فيديو 19 و 20 دينا كربغلي جاوبت على السؤال هذا ممكن انت ما كنتيش هنا المشكل نتاع لا فيديو 19 ولا فيديو 20 هو رداءة الصوت مش عاد تستفادوا كي نحطهم اني كنت نشرح للزميله اللي سالت قبل هاجر بن ابراهيم وقلنا عاد نعاودوا نسجلوهم وان شاء الله نحطوهم لكم داكور داك اوكي دونك جيسبر كو راكم تبعتوا معايا معناته لا ميثود جيت اكس لا ميثود سيت اكس ايلسون اكسيسيبل سور لي زوبجي دو لا كلاس ا بوركوا باسكو ايلسون هيريتي من لا كلاس مير بي اي ال زي تي بابليك في لا كلاس مير بي اي اون ا يوتيليزي لو موديفيكاتور ديريطاج بابليك كي كي غارد
ولا كي بريزيرف لي ميم فيزيبيليتي داكور بينما لا ميثود سيت ايغريك وجيت ايغريك هما اصلا دي ميثود مديفيين في لا كلاس ا وهادو هما لي ميثود اون لي ديفيني دون لا كلاس ا افيك لا فيزيبيليتي بابليك اذا بالطريقه هذه الخدمه تاعي صحيحه ما كانش حتى مشكل ولكن السؤال اللي يهمني انا باسكو مباشره بعد النقطه هذه رايحين نفوتوا النقطه اهم واللي هي لو كونستركتور دو لا كلاس مير وتاثيره على لا كرياسيون دي زوبجي دو لا كلاس في بار اكزومبل احنا عندنا لا كلاس ا هذه وعندنا لا كلاس بي هذه وعندنا هنايا بار اكزومبل اون ديكلاري ان بيتيتا لو بيتيتا اون ديكلاري ان اوبجي ا من لا كلاس في السؤال هو لما نديكلارو ان اوبجي من لا كلاس في ويناهم لي كونستركتيف ويناهم لي كونستركتور اللي يتكزيكوتاو طالبة تسأل السلام عليكم أرجو أن ترسلوا هذا السؤال للأستاذ لأني سأخرج حالا واضطراريا من فضلكم وإن أمكن لأني أريد أغير إجابتي في الفيديو في كلاس المودل أستاذ سؤال هام هل تكمن قوة في الألام تاع شكرا باوي Bien sûr, ben, je ne sais pas si vous voyez, c'est très important, d'accord. Sual nta Naima Slatniya, oui, c'est exactement dans les jeux vidéo, dans les jeux multidimensions, bien sûr, oui. Déjà, hnaya, la programmation orientée objet, nous utilisons dans la simulation. انا قلنا واحده من الاسباب اللي خلات لا بروغراماسيون اورينتي اوبجيكت هي لا سيمولاسيون اي اون ا في اون ا في دون لو بروميير كور قلنا باللي اول لونغاج دو بروغراماسيون اورينتي اوبجيكت واش يسميوه سيميلا يعني سيمولاسيون يعني محاكاه اذا الي كلير باللي لي جو فيديو اللي نشوفوهم حاليا الالعاب الالكترونيه اللي نشوفوها حاليا سيرتو لي جو فيديو افيك لي انيماسيون اللي فيهم دي فيزاج نتاع العباد واللي فيهم دي زوبجي دي فواكور جو سي با دي فيزي دي افيون هادو كامل مخدومين بالغرافيزم الغرافيزم مخدوم بلا بروغراماسيون اورينتي اوبجي اون فوار بيان سور دي زيكزامبل سور سا ان شاء الله في لي سيونس دو تي بي اي في لي سيونس دو تي دي داكور جيسبر كو جي ريبوندي ا تا كيستيون دونك je reviens maintenant à notre question. Supposons que vous avez hnaya la classe B, la classe B. Ben, nous avons déjà l'exemple, ça ne sert à rien de le tracer de nouveau. Donc vous avez ici la classe B. La classe B عندها le constructeur نتاعها واللي هو B. وعندها le destructeur نتاعها واللي هو B comme ça. وعندنا la classe A, elle va hériter de la classe B avec son constructeur qui est A double parenthèse qui est avec son destructeur qui est aussi A double parenthèse. ثم ماذا عندنا؟ عندنا اون كلاس سي ولا عندنا لو بروغرام برينسيبال مين واللي يستدعي لا كونيكسيون الي انستابل معناته ممكن الصوت درك يعود شويه خايب جيسبر كو فو بوفي ميكوتي طول طون او بيان توجور دونك فو زافي ا اي سي السؤال المطروح هو الي كلير هذه شرحناها قبل في لو كونستركتور هنا اكيد اون فا ابلي لو كونستركتور امبليسيت واللي هو ا كوم سا معناته درك كي نكزيكوتي البرنامج هذا نتوقعوا باللي عتخرج لنا الميساج التالي واللي هو اوبجي ا كريي هذه مفروغ منها ولكن السؤال حنايا باش نكرييو ا رانا نشوفوا باللي ا واش فيه فيه لاتريبي ايغريك وفيه لاتريبي اكس لاتريبي ايغريك نتاعو ولاتريبي اكس ورثو يعني نقدروا نقولوا باللي لو بوتي اوبجي ا واش فيه راهو فيه اون بارتي ايغريك وفيه ان بارتي اكس ولا بارتي اكس هذه تقريبا هي سيت بيتي اوبجي بي معناته في كل اوبجي ا اي ان بارتي كي ريبريزونت ان بيتي اوبجي بي اتونسيون سو ني با لا كومبوزيسيون يا جماعه سو ني با لا كومبوزيسيون سي لي ريطاج مي براتيكمون كي نجيو حنا نخدموا لي ريطاج واش نلاحظوا باللي كي نكرييو لوبجي ا واش يصرى يعود لوبجي ا عنده لي زاتريبي نتاعو بار اكزومبل ايغريك وعنده لي زاتريبي نتاع لا كلاس ا بلوتو لا كلاس بي لا كلاس مير يعني وكانه لو بوتي اوبجي ا يحتوي في جزء منه ان بوتي اوبجي بي اذا السؤال هو اسكو كي نجيو نكرييو لوبجي ا يسرى انيكمون لابيل تاع لو كونستركتور ا لاحظوا معي انه لو كونستركتور ا مثال هذايا لو كونستركتور ا هذا هنا راهو يكري لنا ليسباس ميموار برك نتاع ا نتاع ايغريك يا جماعه معناته لو كونستركتور ا هذا واش يقدر يدير يقدر بار اكزومبل انيسياليزي لنا ايغريك برك ما عندوش اكس الاكس مثال هنا ما عندوش اكس الاكس ديجا هو ما يعرفش اكس هذايا دونك سكا ابارامون لابيل نتاع لو ولا لا كرياسيون دان اوبجي دان بيتي اوبجي ا ان في ابل امبليسيت
au constructeur de la classe mère B. On va voir ceci, fait l'affichage. Question, quel résultat on va avoir? On y fait le résultat. Vous voyez, objet B créé, pourtant N m'a créé explicitement un objet A. N a fait le programme principal T, j'ai fait comme ça uniquement. J'ai fait A, petit A. Ça veut dire que j'ai créé un objet A, mais la classe grand A. Donc, où je serai fait l'affichage? Objet B créé. Objet A créé. هذا شيء مفروغ منه. ومن بعد يجي لافيشاج باللي A.Y égale à 4, A.X égale à Y. À la fin du programme, وش يصرى? On détruit l'objet A et on détruit l'objet B. L'objet B اللي تكريا يا جماعة, ce n'est pas un objet B indépendant qui m'a fait le cas de la composition, ou elle a fait, fait le cas de la composition, ou innama c'est plutôt, c'est une partie de l'objet A. يعني l'objet A يحوي في جزء منه un petit objet, يعني هذا هو l'objet A اللي رانا كريناه, كاينه une partie منه G من la classe A, ou كاينه une partie G من la classe B, هذه اللي G من la classe B, c'est comme un petit objet B qui est inclus dans la définition du petit objet A. أرجو أنه هذا الجزء واضح. إذا كان ثان عندكم فيه أسئلة تفضلوا أطرحوا الأسئلة نتاعكم قبل أن نفوتوا الحاجة أخرى. أوكي نزيد نروحوا في الشرح. سأبدير لورسك هنا رايحين نفورماليزيوها فقط, يعني معناته لورسك إنستانس دو لا كلاس في إكري, معناته لما تتكري لما يتكري أن أوبجي من لا كلاس في, واش يصرى؟ أوتوماتيكمون لي دو كونستركتور دي دو كلاس مير أولا سي ثانيا سون اكزيكوتي. هذه هي لور دو لا كونستركسيون. اكزومبل معناته حنا واش نحوسوا عندنا اوبجي ا دو لا كلاس ا لي اكس ورثو الي اريتي ايغريك الي بروبر. دون سو كا واش يصرى؟ بارتي اريتي دو بي الور كريي بار لو كونستركتور بي ا. انسويت نوفيل بارتي كريي بار لو كونستركتور ا. على ذيك واش يصرى عندنا؟ تو دابور لابيل تاع لو كونستركتور بي, ou بعدو l'appel تاع le constructeur A. السؤال دركا نروحو لي بياج في la programmation orientée objet et les pièges de l'héritage dans la programmation orientée objet avec le C++. Supposons maintenant que nous avons la situation suivante. واللي هي la situation واش تقول لنا, vous avez la classe B. وهذه لا كلاس بي كيما قبل فيها لاتريبي اكس, ولكن هذه المره اون موديفي لو كونستركتور, اون موديفي لو كونستركتور سافا دير لو كونستركتور ديجا امبليسيت ني بلو اكسيسيبل, ما عادش اكسيسيبل لو كونستركتور. اللي ماشو فاهم النقطه هذه يرجع لدرس لي كونستركتور وين شرحنا مليح واش معناته لو كونستركتور امبليسيت وكومون اون موديفي لو كونستركتور امبليسيت اون اوبتونو ان كونستركتور اكسبليسيت. Voilà le constructeur explicite. Un constructeur qui dispose d'un paramètre X. Ok, ça c'est le constructeur. Ba'din, pardon, hna ya rana ghaltin, hna normalement lazmetna nhafdou 'alayha w li hiya int X. Hay voilà. Ma'natou toujours le même paramètre. Et ensuite on a défini l'implémentation تاع le constructeur explicite. Il va prendre le petit X en paramètre et il va le mettre dans le X qui est l'attribut qui m'khdamna men qbel. Ensuite, objet B créé, objet B détruit, le baqi ma tbaddelch. نروحو دركا لا كلاس اريتانت. واش نشوفو في لا كلاس اريتانت؟ الا في كوا؟ الا في اريتاج كيف قبل, ما بدلتش لو كونستركتور نتاعها. والاسوء الاسوء وعلى دروك نفهمو عليها الاسوء, انه في لا ديفينيسيون نتاع لو كونستركتور دو لا كلاس بي بلوتو دو لا كلاس ا, حافظنا على نفس لا ديفينيسيون, ما تبدل والو ما تبدل والو. Attention, ركزوا معايا مليح, هنا راهي كاين فكره très importante et c'est vraiment très compliqué pour la programmation orientée objet. لاحظوا هنايا واش عاد يصرى معنا. واش عندنا؟ جو ريبيت, عندنا لا كلاس بي عاد عندها ان كونستركتور اكسبليسيت كي ني با كوم لو كونستركتور امبليسيت. Pourquoi il n'est pas comme le constructeur implicite? Parce que vous avez un paramètre. عاد عندنا بارامتر هنا واللي هو لا فالور انيسيال نتاع لاتريبي. انا شفنا كيفاش تخدمت هنا لو لا كلاس في اللي هي لا كلاس ا, ما تبدلتش, ال نا با شونجي لا كلاس ا. اي دون سيت كلاس ا واش عندنا حنايا هنا؟ دون سيت كلاس ا كيسكونا اون
le même constructeur. On a gardé le même constructeur. On va avancer. On va avancer. Dans l'exemple précédent, lors de la création, n'ajouterai parce que ana كنت نعاود نفوت على ان سلايد ديكزامبل. شوفوا يا جماعه معايا هنا. هاي انا رانا هنا. سيبوزون درك نروح للبروغرام برينسيبال. ها هو البروغرام برينسيبال. ونديكلاري هذا الشكل. ومان فوالا. ونديكلاري هكذا. فوالا. هاي. هاني واش خدمت يا جماعة في البروغرام برينسيبال في رايكم واش يصرى من فضلكم تدخلوا جو فو اون ريبونس من عندكم واش عاد يصرى دركا ايرور تصرى لي ايرور وعلاه تصرى لي ايرور تصرى ايرور اهدر اهدر تي بو بارلي بالضبط بارك الله فيك لانه يا جماعه واش عاد يكون عندي نرجع برك هنا شوفوا هنا واش قلنا كي نكريو لوبجي او واش يصرع كونستركتور بي ابلي شوفوا بي امبليسيت ومن بعد كونستركتور ا نجيو هنا نورمالمون واش عاد يصرع هنا اون فا ابلي بي مي وين هي البي اللي رايحين نديروا له ابل هذا على واه هذا هو لو بي اللي عاد يصرى له ابل لانه ا بوين ا فا ابلي لو كونستركتور امبليسيت دو ا ولو كونستركتور امبليسيت دو ا يل فا ابلي اوتوماتيكمون لو كونستركتور امبليسيت دو بي وعاد يدير لنا ابل نتاع بي ويقول لنا لو بي هذا ما كانش وتصرى لنا ان ايرور ويقول بلي لو كونستركتور بي امبليسيت از نو مور اكسيسيبل ماشو اكسيسيبل علاه لانه موديفيناه وعاد عندنا ان كونستركتور اكسبليسيت مالوروزمون سيلوكا. إذن الحل ما هو؟ الحل أنه لما نغيروا لو كونستركتور نتاع لا كلاس مير لازمتو يتبدل لو كونستركتور نتاع لا كلاس في. كيفاش يتبدل؟ يعود لو كونستركتور دو لا كلاس في يدير أبيل لو كونستركتور نتاع لا كلاس مير وما يعودش يخدم بلو كونستركتور امبليسيت. كومون اون فير سو سي رايحين نخدموه في لو سلايد جوست ابري. إيبا دون ليكزامبل بريسيدون lors de la création d'un objet peut-être de la classe A, l'appel du constructeur de la classe B échoue, mais il ne s'est car le constructeur implicite B n'est plus accessible. Il faut appeler le constructeur B int X. Comment on va faire? Ceci doit être fait dans la définition du constructeur A comme suit. كيفاش نديرو لاحظوا جماعه لا سينتاكس هذه باش تشفيو عليها كيسكو جو دو فير a 2.2.a سا سي يوزوال نعرفوها من قبل بعدا واش نزيدو دو بوين نديرو اسم لو كونستركتور نتاع لا كلاس مير وهنا نمدو له لي بارامتر دونطري نتاعو اي سي تو سا فيدير اكزامبل فوالا سي بوزون انايا نحوس نينيسياليزي لا فالور دو اكس ب 3 ندير هنا 3 سي تان ابل نتاع لو كونستركتور دو لا كلاس مير من طرف لو كونستركتور دو لا كلاس في اسكو سي كلير الو واحد منكم كنت متمني ان واحد يقول لي نقدر نديرها بطريقه اخرى واللي هي يقول لي الشيخ ما كان عليها ندير ابل تاع بي 3 ندير انا كيما هكذا ا دو بوين دو بوين ا هاو لو كونستركتور نتاعي ويقول لي من بعد ياك هذا الطروه راح يتحط في الاكس والاكس سي تنطربي دو لا كلاس ا ايبان يا شيخ علاش ما نديروهاش كيما يكون هني ورواحنا نديرو اكس رسوا طروه ونديرو ايغريك رسوا طروه ويقول لي خلاص انا تهنينا الجواب ما نقدروش نديرو هكذا باسكو اكس اي انكسيسيبل يعطيك الصحه اكس اي انكسيسيبل ما نقدروش نديروها مالوريزمون اون بو با فير سا باسكو الاكس اي انكسيسيبل حاجه اخرى ما نقدروش نديروها حتى يعود اكس ماهوش حتى يعود اكس اكسيسيبل ما نقدروش نديروها علاه باسكو لما ندير انا ابل نتاع لو كونستركتور امبليسيت هذا il va appeler automatiquement le constructeur implicite نتاع لا كلاس بي مالوروزمون سي الكا معناته ان فوا راك موديفيت لو كونستركتور امبليسيت يعني موديفيت لو كونستركتور امبليسيت في لا كلاس بي بدلته عاد l'appel نتاع لو كونستركتور اكسبليسيت
في لو كونستركتور نتاع لا كلاس عاد اوبليغاتوار ما تقدرش تخدم بطريقه اخرى للاسف ما تقدرش تخدم بطريقه اخرى معناته لما نموديفيو لو كونستركتور نتاع لا كلاس مير لازمتنا نديرو ابيل لهذاك لو كونستركتور في لا كلاس في دون لو كونستركتور دو لا كلاس في يعني الطريقه هذه وقتاش تصلح يعني واحد يقول لي يا شيخ وكان يكون اكس اكسيسيبل هنا اسكو نقدر ندير هكذا ثم نقول لك تقدر تديرها ايه مش مشكل دير ا ا وهكذا واخدم اكس روس وطروا وهكذا تمشي لك بشرط انه اولا ما هم الشروط اولا يعود اكس اكسيسيبل في لا كلاس ا معناته اكس ما يعودش برايفت في لا كلاس مير اي اون فافوار وقتاش ما يكونش اكس برايفت في لا كلاس مير واش نديرو حاجه اخرى واش هي انه لازم لو كونستركتور بي باقي امبليسيت يعني لو كونستركتور بي باقي امبليسيت لماذا لانه لو كونستركتور ا اول حاجه يديرها il va faire appel au constructeur b اذا كان لو كونستركتور بي الي امبليسيت اوكي سا فا مارشي ما يديرناش ايرور بي يخدم واش يخدم لامبليسيت يقدر يحط ان فالور في اكس يقدر ما يحطش بعد ما يكمل الخدمه نتاعو احنا نعاودو نموديفيو لا فالور دو اكس كونسا دونك لو كونستركتور دو لا كلاس ا ارجو انه الفكره الثانيه هذه واضحه واذا ماشي واضحه تقدروا تطرحوا اسئله ونعاودو نشرحوها الو الحمد لله بالنسبه للجماعه اللي عندهم اسئله يا جماعه ممكن راني نزر بشويه في الهضره نهاني نعاود راني نعاود اشاك فوا نشرح حاجه ونعاود نشرحها مره اخرى داكور اوكي جو في باسي مينتونون كوم سا ها هي كونطون كون ا ايكري لو باردون جو بيتيتر كو جو في سامحوا لي دقيقه جو في اونفان سي ليزيبل يعني ما كان لا نمحي الكتابه بالاحمر كوم سا كون بيتيتا ايكري لو كونستركتور ا في ابيل او كونستركتور اكسبليسيت هنا درنا له ابيل اي لا فالور دو اكس سرا انيشاليزي ا 3 سا سي بور ريزودر لو بروبليم هنا اي نوتر شوز دركا كون با فوار لي هو ماسكاج داتريبي اي دي ميثود سيبوزون كو فوزافي بار اكزومبل اون كلاس بي ها هي لا كلاس بي كي كونتيان ان اتريبي اكس avec ses setter li huwa set x avec son getter li huwa get x et vous avez maintenant int x et vous avez set x et vous avez get x qui sont redéfinis في la classe A يعني عندنا des attributs et des méthodes في la classe B ومن بعد كي جينا نخدموا la classe A زدنا عطينا les attributs ou les méthodes تاع la classe A لي ميم نو السؤال هو مره اخرى لما ندير a point a comme ça وندير a point set x السؤال هذا set x يا ترى هل هو set x اللي راهو مديفيني في لا كلاس a ولا هو set x اللي مديفيني في لا كلاس b ولا كلاس a الا اريتي هنا الجواب بديهي هو انه لا كلاس a الا في كوا الا في ام ماسكاج ام ماسكاج des attributs et des méthodes de la classe mère. معناته لما انا ندير a.setx راني نقصد بها setx تاع لا كلاس A. ماهوش setx تاع لا كلاس B كي يريتي بار لا كلاس A. مي لا كيسيون كي سوبوز هل هذا معناه باللي راهو setx تاع لا كلاس B ني بلوز اكسيسيبل في لا كلاس A؟ نو. Je peux avoir acquis tout simplement qu'est-ce que je dois faire? Je dois ajouter ici A, petit a, point B. Ensuite 2.2.7x معناته باش نكسيدي انا للست اكس نتاع لا كلاس بي واللي راني ورثته في لا كلاس ا جاجوت لو نو نتاع لا كلاس مير 2.2. لو نو دو لا ميثود جو لي مينتونو لي نو دي اتريبي اي دي ميثود دو ا ماسك لي اتريبي اي ميثود اريتي دو بوي بي ايون لو ميم نو اذا كان عندهم نفس الاسم هاو هذا سيت ان اكزامبل مي how l'exemple le plus concret par exemple vous avez how c'est un exemple vous avez un x et c dans la classe A alors que la classe B فيها x عاد عندنا set x عاد عندنا get x ça veut dire que nous avons presque la même chose اللي كاينه في ال A كاينه في ال B avec un retard ça veut dire que maintenant lorsque je fais a.setx4
هذا الx que je vais mettre, c'est le x de la classe A. Ils n'ont pas le x hérité. السؤال, et pour le x hérité de B, واش يصرع له? Est-ce qu'il est accessible ou non accessible? En effet, il est toujours accessible. هانا شرحناها ديجا. L'attribut et méthode hérité de point B sont toujours accessibles, mais on doit spécifier le nom de la classe B. هذا واش معناته? إذا كان أنت تحوس على le x اللي جبناه من B, واللي هو par exemple اللي هو par exemple le petit x hérité ou le set x et le get x, tu vas ajouter ici le nom de la classe mère. هذا ما كان معناته. Ils sont toujours accessibles, mais uniquement ils sont masqués. Et pour accéder à ces attributs ou bien à ces méthodes-là, on doit ajouter le nom de la classe mère. Est-ce que c'est clair le fikra hadi ou là? Allô? Oui? Ah, oui. Oui. Oui, oui, نفس الاسم. اذا كان ما درتش مش مشكل, طب بزوان نحاول نقول لك حاجه باللي انتايا لي زاتريبي نتاع لا كلاس مير تقدر ديما تاكسيدي لهم بالشكل هذا, اسم لا كلاس مير دو بوين دو بوين, اسم لا ميثود ولا اسم لا تريبي اذا كان بيان سور اكسيسيبل. هذه ديما تقدر ديرها, مي كي ما يعودش عندك ماسكاج ما كانها تكتب بي دو بوين دو بوين, هذه نحتاجوها الا كي يعود عندنا ان ماسكاج. فهمتني؟ اوكي, هذا هو. دوك نروحوا لحاجه تري امبورطون واللي هي لا فيزيبيليتي, حكينا عليها من قبل لا نقراو لي ريطاج, وتفكروا باللي قلت لكم باللي كي نقراو لي ريطاج نزيدو نعاودو نرجعوا لها. اوكي, واليوم ان شاء الله اون فالا روفوار اون فالا ريفيزيتي مره اخرى, رايحين نزوروها مره اخرى. هيا سيبوزون كو فوزافي اون كلاس بي, هذه لا كلاس بي واش فيها؟ فيها ان اتريبي اكس كي بريفي وفيها ان اتريبيو y كي بابليك. فوزافي اون كلاس A, فوزافي اون كلاس C. السؤال دركا, من المعروف انو x هذا ما هو معروف لا في ال A لا في ال C, واش معناته؟ لما ندير انا b بوان x تقول لي فو, لما ندير b بوان x يقول لي inaccessible ما تفوتش. معروف باللي y اللي accessible في ال A اللي accessible في ال C, ça veut dire quoi? Lorsque je fais b point y تفوت, lorsque je fais b point y تفوت, mais qu'il n'y a aucune relation بين b بين a بين c. Supposons qu'on va ajouter maintenant une classe ou l'insemmer à la classe d. هذه la classe d هي لا في نتاع لا كلاس بي. دون سو كاو واش يصرى؟ واضح, لما ندير بي بوان اكس سا مارش با, لما ندير بي بوان ايغريك سا مارش, لما ندير ايغريك وحده سا مارش. هذه هي الحاجه الجديده نتاع لي ريطاج, هنا لما ندير ايغريك وحده سا مارش با, لما ندير ايغريك وحده سا مارش با, باسكو ما كانش بيناتهم اون ريلاسيون افيك لي ريطاج نو افونسا. السؤال دركا, السؤال هو سيبوزون باللي انا نحوس على حاجه تعود اكسيسيبل في الدي وما تعودش اكسيسيبل في الأو سي. اتونسيون, نبداو نعاودوها. اولا لي زاتريبي بريفي في البي ما هم اكسيسيبل ني في الدي ني في السي ني في الأ. لي زاتريبي اكسيسيبل لي زاتريبي بابليك في البي سون اكسيسيبل بارتو. Supposons que je veux avoir un attribut Z. هذا l'attribut Z, il n'est pas accessible في A ou C, mais il est accessible في D parce que c'est sa classe fait. هنا واش ندخلو؟ ندخلو un nouveau modificateur واللي هو le modificateur protected. إذا la visibility بعد l'héritage يعود عندها بعد آخر. يعود عندنا trois types de modificateurs. كاين le modificateur public, كاين le modificateur private, ou كاين le modificateur protected. Protected واش معناته؟ معناته هو بين ال private وبين ال public. Protected معناته إلي accessible في la classe B و إلي accessible في la classe F, mais il n'est pas accessible في la classe A, il n'est pas accessible في la classe C.
J'espère que c'est clair. Donc ça, c'est le nouveau type de visibilité. Donc, je lis ça. Les attributs et méthodes privées de la classe mère sont accessibles seulement dans la classe mère, même si classe fille ne peuvent pas les voir. Mais ils peuvent les voir. Allez, la première chose. Dans exemple, vous avez la classe B et C, vous avez X et les attributs, vous avez ici la classe A qui hérite de la classe B. Normalement, X est aussi attribut de A par héritage, donc normalement, on peut consulter X, mais le X, il est inaccessible. Le X est inaccessible, pourquoi? Parce que le X, il est private. Les attributs private ne sont pas accessibles même dans les classes filles. Et le chico n'en a pas fait, il manque mal. Mais sache pas, car X est prévu dans la classe mère. Béchioud X, il est accessible via la classe filles et non accessible dans les autres classes, on doit ajouter le mot-clé protect. Afin de rendre les attributs et méthodes privées dans la classe mère accessibles dans ces classes filles, on remplace le modificateur private par le modificateur protected. Ça veut dire qu'est-ce que je dois avoir ici. Pour que X soit accessible dans les classes filles, je dois ajouter le mot-clé protected. Ça veut dire quoi? Maintenant, il sera accessible. Arjou en nous sera wadiha li halb al-dan. Est-ce que c'est clair ou non? Très bien. Donc, on va le tableau hada, ou lihoua, c'est le résumé. Ça veut dire quoi? Nous avons les attributs de la classe mère. Wesh mon konikono? Mon konikono public. Mon konikono private. Mon konikono protected. Adam huma. Donc, wen nakadrou nchoufouha? Fait la classe mère, dis-moi, nous pouvons voir, ça c'est clair, visibilité, visible dans la classe mère, ben oui, parce que là, il y a la classe mère. Est-ce que sont visibles dans la classe fille? Ben oui, pour les publics. Non, pour les privates. Oui, pour les protected. Est-ce qu'ils sont visibles dans les autres classes? Oui, pour les publics. Non, pour les privates. Non, pour les protected. J'espère que c'est clair jusqu'à maintenant. D'accord? Très bien. Donc, il y a une chose très importante. Une chose très importante. Rekzoum aya. Andna, la classe A, plutôt, nabdew, la classe B, fiha un attribut protected. Noti ki magda, protected X. Ah. Ensuite, andna la classe A. Normalement, la classe A maintenant, il y a fait X visible. C'est ce que je veux dire. Par exemple, nous pouvons dire B.X. Ok. B.X égale à 3. Akthar men hakda, nous pouvons dire X égale à 4. Attention, thibtou rwahk mia jama'a, parce que ça c'est très important. Je vous m'aïa. Andna hnaya, la classe B, aid fiha un attribut X qui est protected. عاد X accessible في الكلاس في اللي هما par exemple la classe A. شوفوا معايا واش معناتها. يعود X ديجا سي ان اتريبي دو لا كلاس A, معناته نقدر ديريكتومون نكسيدي له X ايغال 4 لانه هو اصلا اتريبي تاع لا كلاس A. واحده. الحاجه الاخرى, يعود X هذا accessible على لي زوبجي نتاع لا كلاس B, معناته هذه تفوت وهذه تفوت. هذه تفوت لانه X اللي accessible parce qu'il est protected. Et donc, A, c'est une classe fille. Ou elle est faute, l'ENU X, c'est un attribut de A. Ou X, il est visible parce qu'il est protected. Alors, je vais vous donner une chose. C'est clair? Ah, je vais vous donner une chose. Aïe, je vais vous donner la classe D. La classe D, qu'est-ce qu'elle fait, Dorka? Elle fait. D, c'est une classe qui hérite de la classe A. D, c'est une classe qui hérite de la classe A. Mais D, ce n'est pas une classe qui hérite directement de la classe B. SOL dans le cas. Est-ce que D va avoir accès à l'attribut X de la classe B ou là là? Avec SOL, ou SOL passé, je vais vous donner comme un petit test. خمو فيه وجاوبوني عليه ذركا ولا المرة الجاية ولا كيما تحبوا. داكور, سا سي اون كيستيون بوزي افو. ما هو محل اكس هنا؟ تقدروا تجربوا بالاكليبس وتعرفوا الجواب, مي
تقدروا تخموا فيها وتريزوني وتجاوبوا كون فوزافي سي اون كيستيون كو جو في لاسي اسي اوكي دونك اون فا مينتونو باسي ا اوتر شوز دونك لحد الان واش شفنا ان نوفو موديفيكاتور دو فيزيبيليتي واللي هو لو موديفيكاتور بروتيكتد دونك عندنا نعرفوا مينتونو تروا موديفيكاتور دو فيزيبيليتي لو موديفيكاتور بابليك معناته فيزيبل بارتو لو موديفيكاتور برايفت فيزيبل انيكمون دون لا كلاس Ensuite, le modificateur protected visible dans la classe et dans les classes descendantes. Ça, c'est pour les modificateurs de visibilité. Mais nous avons dit qu'il y a deux types de modificateurs. Les modificateurs de visibilité et les modificateurs d'héritage. Le modificateur d'héritage, c'est le modificateur que j'introduis lorsque j'établis une relation d'héritage entre une classe phi et une classe mère. Nous avons dit que nous avons classe A, public B. مي نقدر نديرو مادام شفنا برايفت و بابليك بروتيكتد نقدر ندير كلاس ا برايفت بي كلاس ا بروتيكتد بي نقدر ولا لا نقدر لانه كاينين السؤال ماذا يحدث اون فافوار كوا مينتونون حنا قبيلتي واش قلنا يا جماعه في البابليك كيعود عندي في بلاصه برايفت بابليك هذا واش معناته لي فيزيبيليتي نتاع لا كلاس بي يعود نفسا في لا كلاس ا معناته كي يعود اكس برايفت في بي يعود برايفت في ا كي يعود اكس بابليك في بي يعود بابليك في ا السؤال لما ندير انا برايفت واش يصرى لما ندير بروتيكتد واش يصرى هذا الشيء نزيدو ريزيميو هنا في طابلو عاد نشرح لكم الطابلو هذا واش معناته شوفوا هنا رانا نحكو على لاتريبي في لا كلاس مير كيفاش يكون لاتريبي في لا كلاس مير ولا لا ميثود في لا كلاس مير عنده ثلاث حالات يا اما الي بابليك يا اما الي برايفت يا اما الي بروتكتد هذو هما اللي قريناهم في ثلاثه الان عندنا اون كلاس ا هذه لا كلاس بي الفا ايريتي من لا كلاس بي كومو الفا ايريتي يا اما تيريتي بابليك يا اما تيريتي ببرايفت موديفيكاتور ديريتاج برايفت واش يصرى اكتويلمون واش عاد يصرى دركا عاد يصرى انه اذا كان درنا ان ايريتاج بيبليك On va avoir quoi? Ce qui était public reste public. Ce qui était private est non accessible. Ce qui était protected, il est protected. Un modificateur d'héritage private, ce qui était public devient private. Ce qui était protected devient private. Et ce qui était private devient inaccessible. Devient inaccessible. Donc ce sont les deux cas. Je peux hériter avec public, je peux hériter avec private. Baqat thalitha nta protected. Zidu khammo fiha entouma nkhalliwa question kima la question li gwilati. Et donc j'espère que c'est clair ce tableau là, il résume l'effet du modificateur d'héritage sur les modificateurs de visibilité. Je vais m'arrêter ici, rayh nhabbes hna parce que la prochaine fois normalement on va voir l'héritage multiple قبل نروح للهيتاج ملتيبل راح نجاوب برك لو بروبليم تاع الهيتاج سام 60 سلايد ومن بعد نفوتوا للهيتاج ملتيبل بقاو لنا 4 دقائق في الحصه وفضل انكم تسالوني في هذه الاربع دقائق الله غالب كنت معول نحل معاكم لاسيري مي راكم تشوفوا الكور ما كفاش باش نكملوها في الحصه دونك لاسيري نحلوها مره اخرى اذا تحبوا نقدروا نزيدوا حصه ونتناقشوا في لاسيري هذيك اعطيوني الوقت برك اللي يساعدكم ونديروا حصه اخرى ان شاء الله في السمانه هذه وخلاص واش عاد نديروا باش نقدروا نافونسيو دونك سي فو زافي دي كيسيون تفضلوا مازال عندكم ثلاث دقائق في الوقت الان اوكي الو واضح كلش واضح طيب يا ماذا بينا عندنا عدد الحاضرين 11 فقط للاسف الشديد رام 11 برك لي حاضرين واش نقول لكم ان شاء الله اللي مش يحضروا يقدروا يتبعوا لي فيديو خطره اخرى ولا يقدروا يتبعوا الدروس وحدهم لانه ما عندناش حل لا غير هذا الشيء الله غالب سي تريب انه يحضروا 11 من تقريبا 180 مانيش عارف اسكو المشكل في الانترنت ولا المشكل انه الناس اصلا قررت انها تقاطع الدروس بطريقه نهائيه ولكن ديروا في بالكم اللي عنده الانترنت ومش يحضر ومش يتبع راه هو اللي خاسر في النهايه لانه احنا يا الله اعلم اسكو رايحين نعاودوا الدروس هلا هذوما والارجح انه ما يتعاودوش ثاني الارجح انه اللي ما حضرش
رايح يتبع من الموديل وراح يتبع من الدروس الموضوع عن بعد وخلاص، لانه لا الوقت عاد يسمح لنا باش نعود الدروس ولا الظروف تسمع لاعاده الدروس. دونك سي تو تي كلير. دونك جو فو دي ميرسي بور فوتغ بريزونس. صحة صيامكم، ربي يقبل ان شاء الله صيامكم، صحة فطوركم، اي على بروشان سيونس. جو ريبيت كون بو فير اون سيونس سوبليمونتير بور ريزودر دي زيكزارسيس لي ديليغي كونتاكتيوني. قلت لي واحد المره باش ديروا حصه بعد التراويح، بصح من بعد ما جاتني اوكين كونفيرماسيون على ديك، انا ما عاودتش رجعت. دونك سي فوزافي بوزوان دي سيونس نقدروا نزيدوا اون اوتر سيونس سيرتو بور دي ديسكوسيون اي ريزودر دي زيكزارسيس. الوقت نقدروا نديروها اكسبسيونيلمون بعد التراويح اذا كانت تساعدكم، اذا كان كي تعودوا فاطرين تقدروا تركزوا اكثر. جو سوي با كونتر بور ان سيونس. بون كوراج، يلا بروشين، اوروا. صح.